والصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ جیڑھے دوست بزرگ پڑھدے رہندے ہو، میں نہ مل کے پڑھ گھنو، تہاݙا منہ مٹھا تھی ویسی۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا حبیب اللہ۔ سب توں پہلے تمام دوست اور بزرگاں کوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد سلام دے بابرکت محفل، غوث پاک دی محفل کافی دیر توں شروع ہے۔ سوہݨے انداز دے وچ علامہ صاحب ہوݨی وعظ فرمیندے پئے ہن۔ قبلہ میرے چاچا سجی ہوݨی اپݨی حاضری پیش کریندے پئے ہن۔ تے اساں ڈھیر دیہاڑے توں بعد چاچا جی ہݨ ملدے پئے ہیں۔ آپ عمرے تے ڳئے ہن، میݙی مبارکبادی قبول کرن۔ اللہ آباد شاد رکھے۔ تساں سوہݨا سماعت فرمیندے ٻیٹھے ہو۔ جیڑھے محفل دے وچ چپ کیتی ٻیٹھے، تہاݙا اپݨا مقدر، بابرکت محفل ہے۔ سیداں دا حکم، کرم نوازی کیتی نے، یاد فرمائے نے۔ آواز پئی پڑھدا پیاں۔ اگر تہاکوں ذوق اجازت ݙیوے تے سبحان اللہ دی قبول سماعت کرے۔ ساݙا سوہݨا اللہ ساتھ احسان کر چا، ساݙے دل دے پورے توں ارمان کر چا۔ ساݙی سائݨ زہرا دی چادر دا صدقہ، مدینے دا ہک ݙینہہ تاں مہمان کر چا۔ ساݙی سائݨ زہرا دی چادر دا صدقہ، مدینے دا ہک ݙینہہ تاں مہمان کر چا۔ او سوہݨ سونہہ کوں ݙیندا پئے، لا حسن جنوں کوں ݙیندا پئے۔ بکھ مرݨ دے ݙا دے ظفر آسیں، رب یار دے منہ کوں ݙیندا پئے۔ اساں اوں سوہݨے دا ذکر کرݨے، تیکوں کیتے تیݙا حق بݨدے توں سبحان اللہ۔ مولوی تساں سرکار دی ذات تے درود پاک پڑھو، میں آپ دی حاضری تے۔ ساݙا رب رحمان رحیم جو ہے، تے ہر ہک تے کرم کریندا پئے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت۔ ساݙا، میرے تو رب رحمان رحیم جو ہے، ہر ہک تے کرم کریندا پئے۔ توڑ رہندے کیڑا پتھراں وچ، اوکوں رازق رزق پڄیندا پئے۔ اچھا، قبلہ سماعت فرماؤ۔ ہاں، ساݙا رب رحمان رحیم جو ہے، ہر ہک تے کرم کریندا پئے۔ توڑے رہندے کیڑا پتھراں وچ، اوکوں رازق رزق پڄیندا پئے۔ کئی کھا کے رزقی او حرام کیتا، کوئی کھا الحمد الیندا پئے۔ ایں لائق کتھاں نادان ہاسے، رب یار دا صدقہ ݙیندا پئے۔ رب یار دا صدقہ، ایہو عقیدت، سبحان اللہ۔ رب یار دا صدقہ ݙیندا پئے۔ ہک شعر۔ حمد باری تعالیٰ سماعت فرماؤ۔ بݨدی ماکھی تیݙی ساری راکھی تیݙی، سوجھلا وت دا چندر تارے تیݙے، سارا شئیں تیݙا سئیں، سوہݨا سئیں کوڑ نئیں، سارے دھمل تیݙے، سارے نعرے تیݙے، بݨدی ماکھی تیݙی۔ اڳوں ٻیٹھے ہو، سبحان اللہ، اڳوں ٻیٹھے ہو۔ اللہ پاک دے شاعر دا شعر سماعت فرماؤ۔ دل نوازی دی نوبت کھڑی وڄدی اے۔ اللہ۔ بے نیازی سئیاں ہک تیکوں سݙدی اے۔ بے نیازی سئیاں ہک تیکوں سݙدی ہے۔ اے پیلوں پکیاں تیݙا، پیلوں پکیاں تیݙا، یکیاں یکیاں تیݙا، کون سوچ سڳدا ہے سئیاں بارے تیݙے، بݨدی ماکھی تیݙے۔ توں کریم دا ذکر سݨ کے دل ذوق کرا پئے، ٻولو سبحان اللہ۔ قبلہ، حمد باری تعالیٰ دا آخری شعر، شعر بڑا سوہݨا ہے۔ ہاں، نہ کوئی شک احمد دی حد، نہ کوئی حد دی ہک حد، نہ کوئی تیݙی ہجت، نہ ہیں توں کہیں دی جد، نہ کوئی تیݙی ہجت، نہ ہیں توں کہیں دی جد۔ اے مٹی دیاں مورتاں، اے مٹی دیاں مورتاں، سب تیݙیاں صورتاں، شاہ پارے تیݙے، ماہ پارے تیݙے، بݨدی ماکھی تیݙے، ساری راکھی تیݙے، سوجھلا وی تیݙا، چندر۔